لومي نشتلي كزارب زدلخسي زوم آمنت وانجيل ويدما بيسوس كريستوس آمينومس كزمرو كاللو حاف عتق اندابلو كبرنا أملاخم دهابو كملوخو كتريو خلوخم تقرمو ما وحتا خوينو ميميلكم تدنقو سبات منما يكونون أي حمامون أي عبدون نابراون مليلهم أيكونن اتنسخاتكم تشجروه كراي جزاديو ويدما زبل عز ستة نجار ديو كله نعمون يشجرم جنتايسي حدا فقراتي وو حدا زي رد وفقر جن عوشتم عاتيو كله نجارس كعزمل اللهم زمسل بقى بمنفس تمليوم كان مدري حافلهم سمايات ديوم نتناي كبر أملاخ يريوه بسقا سلزي يكونوا نتهم بسقا كوينكم كتمرمروا تدلي سبات كردوكم يخلن نساتهم افتوا نسو اب منفس عالم سلزلو كونكشنهم كله افت منفس زتنتانا خفه سلازخونه تاي كم زغبرو زلو كمان ايردومني حد كومنت تاتكره خلخسي بطعم سلازغرمي اذن انا حزبي بطعم سلازسحقني هو راديو درف ديو انتايون كوينوم انتايو درف مسيلهني ميكيل ابوي يغرها بللي قلمل عينت كومنت تاتينببي لكعيهم اكو بسقا خوينكا زمرمر نجر ايكونن كمز عينت نجر استيفانوس بأمان ناغبرو نا وقعو نهالو نسوغن كافتي نساتهم زدربيلو نايمان نادا ديزبال زي بزحي دناغوا قولي كيكون زري نسو افت زفان عملاق كوينو بيمان اغزيابير زتقمته ودي عملاق زخونه يسوس نعو يزملكت افت منفس نسو كوينو نتم زوقعو امان زدربيلو زلو سوات دما كريون كله نساتهم كما يكوينو يمزر رايو منهم زي يردقهم بزي مستوعل زلو مو بقى بتنقل سلازي يكونوا يقرب لهم عبويلو نعوم محرت يلم نسم كقاتلو خوقعو نسم نعو خجنقو نسم كغودو ويبز غبر زلو نسغن ابكم مسو منتاي كم غبر زلو ناتو ايكونن زري اب سماي سلازخونه لبو ابو زغبرو ايفلطون يممو يقرب لهم يلو منتوم يصلي كمزي تناي منفس عالم بمسارته مستناي سقع عالم اخذنا تصاصرو خلخا كتردو ناي تخلني ايردكاني سقع لكعيو طميخا كشغريخا تاخت كونيخا ابيك تودقيخا نزكو اي باولوس ابرومي مرا شعات سقان منفست يقاومين تياتو بلو نتياس ايرداني كلش عقل عم منفس كتكون كلها كل صقم اندهالوكا لعل صقمكا تديب بزح مكر اندهالوكا بزح سقايات اندهالوكا بزح حتو اندهالوكا كافتو حتوها حافت بلمو بقى كبرتب كمتم ناي سماي ملائختي كمتم سرافيل كروبيل نعو كمسغنو خلو قبع موتيقوم از اخليلاتهم درابيهم زخونو وزي فولطو بتمسطو ززمرو اكومو ايتيوم سلاززمريهم سلازي عم منفس مخان اتخلو حطوها كدربيه يزغبر ناي نغرخا كو ماكينا صبويو يدليكايو ግን ልዕሊ መኪናስ ኣብ መንፈስ ምዃን ተኾይኑ ሰማይ ዘደይብ ዝኾነ ሓይል ኣለካ ካብዝና ኣሜሪካ ሳብ ዝኾንካ ናይ ምርዓይ ዕድል ኣለካ ቶም ዓይኖም ዝተኸፍተሎም ነቢያት ከም እዮም በቃ ኣብዚ ኮይኖም ኩሉ ይርዩ ርሑቕ ዘሎ ይርዩ ኔው ዘሎ ይርዩ ክኸውን ዘሎ ይርዩ
ክመጽእ ዘሎ መንከራ ይርዩ ክመጽእ ዘሎ ሰላም ይርዩ ሰላም ድማ ይውጁ ነቲ ሕማቕ ድማ ቀዲሞም ይሰጉ ስለዚ ኣብ መንፈስ ምዃን መንፈሳዊ ምዃን መንፈስ እንድሕር ዘይብልኻ ኣብ መንፈስ እንድሕር ዘይትኸውንስ ዕንጨት ኢኻ በቃ ሞይትካ ኣለኻ ሬሳ ላይኻ ኾንካ ዘለኻ በቃ ስለዚ ኣብ መንፈስ ምእታው ተለማመዱ ኣብ መንፈስ ቅዱስ ሓይሊ ምንባር ንሱስ ገዛ ክገብረኩም ንሱስ መሕደሪኡ ክገብረኩም ንሱስ መንበሪኡ ክገብረኩም እዚ ዓይነት ልምምድ ተተለማመዱ ታይም ዝኾኑ ዘለው እንታይም ኮይኖም እንታይም ረኺቦም መን ይስዒሩ ታዩ ለማዓንቲ ዝኽሉ ጓይላ ዝኽሉ ኡይ ኣውያት መን ይኸወቕዕዎም ተጨኒቖም ክእለልኩም ትጭነቑ ብዙሕ ተሓስቡ ሓደ ኣነ ከምቲ ቅዲመ ዝግረሞ ዝነበርኩ ትግረሙ ሰባት ከም ዘለኹም ስለ ዝርዳእ እየ ብስጋ ኮይናሲ ቀደምና ንሕና ከምኢና ንብል ነርና ኢየሱስ ከምዚ እሞ ገለ ክብሉኻ ከለው ጎይታ ይኽብሉኻ ከለውስ ኣነስ ዋርድያ ኢደይለኪ ገሌልካስ እንደገና ክትዋቓዕ ለካስ ዘይምርዳእ ለካስ ብስጋ ጥራሕ ምንባር ንሕናስ ኣብ ውሽጥናስ ስጋ ዝበሃል ኣሎ መንፈስ ዝበሃል ኣሎ ነፍሲ ድማ ዝበሃል ኣሎ እታ ስጋ ናይ ስጋ ነገር እያ ትሓስብ ናይ ምድሪ ነገር እያ ትሓስብ ናይ ስጋ ፍቓድ ዝተገልጸ ይብል ኣብ ገላትያን ምዕራፍ 5 ንሱ ድማ እንታይ እዩ ምስካር ምዕባድ ምዙማት ምስራቅ ምሕሳው ኣው ተዘርዚሮም ኣለዉ ኣብቲ ምዕራፍ 5 እቶም ናይ ነፍሲ ፍቓድም ተዘርዚሮም ኣለዉ ብመንፈስ ምስ ትኸውን ድማ ናቶም ግልባጥ እዮም ሰላም ትረክብ ኣብ ሁርሁር ውግእሲ ሰላም ይስምዓካ ኣፍቲ ዝገርም መከራን ጭንቅንሲ ንስኻስ ታሕጓስ ይበዝሐካስ ቆይሉ ኣብ ውሽጥኻሲ ታሕጓስ የፍልቕ ስለዚ መንፈሳዊነት ትዝለዓለ በረከት እዩ እና ኣይትገረሙ መንፈስ ይኣትይዎም ኣይትደነቑ ካፍቲ ስጋ ሓሳብ ወፂኦምስ ልዕል ናብ ዝበለ ናብ መንፈሳዊ ሓሳብ ድይብ ስለ ዝበሉ እዮም እዚ ዓይነት ነገር ክትለማመዱ ኣምላኽ ይርዳእኹም ስቁልካ ብመንፈስ ምንባር መንፈስ ቅዱስ እንተዘይሓጊዙ ሰብ ስለ ዝደለየ ጥራሕ ኖርማል ክረኽቦ ዝኽእል እውን ኣይኮነን ብመንፈስ ዝነብር ናይ መንፈስ ሓሳብ እዩ ዝሓስብ ቂም ኣይገብርን በቐል ኣይገብርን ተንኮል ኣይገብርን ሸርሒ ኣይገብርን ንሰባት ዕንቅፋት ኣይቐምጥን ንሰባት ግዳስ ነፍሱ ይውፊ ነፍሱ እስካዕ ዝህብ ድረስ ንዓለም ብነፃ ከም ዝፈተወ ከም ኢየሱስ ክርስቶስ እስናብራ ንሱ ናብ ምልምማድ በትናንቱ መንፈስ ምስ ትነብር በቃ ንዝብድሉኻ ኣሕዋትካስ ትጽልየሎም ንዝብድሉኻ ንዝጠለሙኻ ናተይ ትብሎም ሰባትስ ገለ ከይትንክፎም ገለ ተተንኪፎም ብስንክኻ ከም ዝተንከፎም እስካዕ ዝስምዐካ ሳክል ንስኻ ተጨኒቕካ ምእንቶም ትቃትት ኣብ ቅድሚ ኣምላኽሲ ሕረት ግበረላና ሓፍተይ ሕረት ግበረሉና ሓወይ ባዕልኻ ረህረህሎም እናበልካ ነቶም በደልትኻ ትልምነሎም ትጽልየሎም እዚ ናይ መንፈስ ነገር ብመንፈስ ተዘይኮንካ ስለ ዘይርዳእ ኣነሱ ኢለ ከረድአኩም ሓተውቶ ተበልኩ ስለ ዘይርድአኩም እንታይ ከም ዝብል ዘለኹ እውን ስለ ዘይትፈልጡ ቁሩብ መንፈስ ካፍስሰለይ ዳዊትሲ እዚ ቅዱስ መንፈስካ ካባይ ኣይትውሰዶ ኢሉ ኣብቲ 50 ናይ መዝሙር ዳዊት ናይ ኦርዮን ሰበይቲ ኣዘሚዩ እንደገና ድማ እቲ ምስጢር ንሱ ከይቃላዕ ንኦርዮ ካብ ውግእ ኣምፂኡ ምስኣኺ ድቅስ ዝኾነ ነገራት መስተ ክሰቲ ገለ ደፋፊኡ ንሱ ድማ ኣይገብሮን ታቦተ ጽዮን ኣፍቲ ተደርብያ ህዝበይ ኣፍቲ በረኻ ተደርቢዩ ከምዚ ዓይነት ነገር ኣይፍጽምን ኢሉ ምስ ተሸገሮ በሉ ናፍቲ ሁርሁር ውግእ ኣእትዎ እሞ ኣህዋትኹም ንስኻትኩም ንድሕሪት ህደሙ ንሱ ከም ዝመውት ግበሩ ዝብል ናይ ሞቱ ደብዳቤ ተሸኪሙ ከይዱ ምስ ሞተ ሰብ ምስ ኣቕተለ ሰብ ምስ ዘመወ ብስጋ ፍቓድ ምስ ተሰዓረ ስጋ እንድሕር በርቲዑ ኩሉ ሸዓት መንፈስ ስለ ዝደክም እዛ መንፈስ ከይትውሰዶ ኣብ ቅድሚ ኣምላኽ ለለው ኢሉ ለሚኑ ለለው ኢሉ ጸልዩ
تناي منفس نجار كيوسدكم ناي منفس حيل كوهابكم من دحرت دليو مصلاي طرحي مصلاي طرحي ملم ماديو تمنفس املاح سو لا يمصن بلمانو بملم ماديو مو كمز عينت نجار ملم ماد كخونلكم يصلي እግዚአብሔር አምላክ ካብ መንፈስ ካአናኻኸና ካብሉና ካይተውጸና بإجري سأجارك بيدي سأداوك بعينتي سعنتك خطري بأذاني سأزانك خسمعان كلنا جريس نسخة خطورسو نسخة خطقوات عصارو نايبين خاخون كل أنت ناي أنس بسجازل حساب كي جزني ناي منفس حساب طرح نسو أباي كسعر يلمنا كاللخون دابل كامس اللاي زبالة سيو أنا شو عدت جزء سلست جزء معلتا يبلوكم مزمور حمسة حدا نامبوكم كالونا እግዚአብሔር መንፈስ ዘላዕ ዕሉ ከም ሐዋርያት ገብር ሐዋርያ ምዕራፍ ክልተ ዝኣመሳሰሉ ዝሓይልስ ካዕትረኽቡ ዝጸጋስ ካዕትረኽቡ ካብ ኢየሩሳሌም ኣይተውፁ ዝተባሉ ሓይልን ድሕዘይ ተቀቢልኩም ናብ ገለ ወለ ወስወሱና አይደልን ክትምስክር ዝገብረካ ብዛዕባ አምላክ ክዝምር ከተምልኽ ልዕል ዝበለ ናብራ كنز مدري عالمين قالن كتنعق زجبركا تمنفس أباخا مس زوارس يمو تمنفس نعملاخ تمنفس قدوس نكلهم يورسكو نتنجرات كله مثل مستجمرو شعوت الأخ مزن عقمو تنايس جازد ليكمون يوسخلكم كله كويس مات دحر نسخة بمنفس تنبرسي السخة سلام تلكاسي السخة بركات يختلكا نسخة السلام تلك عرفت تلك نسب كفات بحزيب الكاسي أين يختلك تتسقطات كله نابا خايمت تسحيبو دلي خاي كونن نوعلو خبل نحد حدا نجر مقلقل خونا كاسو نزيهم نمنتايم تايم رخيبهم ككن دزي دواعو عنداول زلو تايم كوينم سخيرم ديم نتولو سوات اي سخارون بوالد بس بمستي سخارون بمنفس قدوس يم سخيرم እግዚአብሔር በመንፈስ ቅዱስ ያስኮርኩም